بلوچی بتلے گوش بدارے، یک چمے ءَ سرمگ ءُ دومی چم ءَ پر۔ یک چمے ءَ را سرمگ مان کنگ ءَ ئے، سرمگ چم ءَ را ڈولدار کنت ءُ چم ءِ روژنائی ءَ را ہم ودینیت ءُ گیش کنت۔ سرمگ پہ چم ءَ ہر پیما پائدہ ایں، بلے دومی چم ءَ را تو پر مان کنگ ءَ ئے۔ پر چم ءَ را کور کنت، چم ءَ را نزور کنت، چم ءَ را نقصان دنت ءُ تاوان بار کنت۔ اے بتل ءَ را ہما ما وہدا گوشنت کہ تو پرک ءُ درک کنگ ءَ ئے، تو یکے ءَ را دوست دارگ ءَ ئے ءُ دومی ءَ را نادوست۔ اے دوئینانی حیثیت ءُ بستار تئی واسطہ یک پیما ایں، یک پیما گوں تو نزیک آں، یک پیما تئی خیرخواہ آں، یک پیما تئی عزیز آں، تئی دوست آں، تئی رشتہ دار آں، تئی ہونا شریدار آں، بلے تو اشانی تہا پرک ءُ درک کنگ ءَ ئے۔ یکے ءَ را دوست دارگ ءَ ئے، یکے ءَ را پائدہ دیگ ءَ ئے، یکے ءِ نپ ءِ واسطہ تو تلوسگ ءَ ئے ءُ کار کنگ ءَ ئے، بلے دومی ءَ را تو تاوان بار کنگ ءَ ئے، دومی ءَ تو بنڈالاں گوجگ ءَ ئے، پہ دومی ءِ نقصان دیگ ءِ واسطہ جہد ءَ ئے۔ بزاں تو پرک ءُ درک کنگ ءَ ئے، تو تعصب کنگ ءَ ئے۔ ہمے پیمیں وہدے بتلا گوشنت، یک چمے ءَ سرمگ ءُ دومی چم ءَ پر۔ منتواراں۔